أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم زمان موسم خان دے اینڈ ویلکم ٹو دی نیکسٹ ٹیوٹوریل خبر دے ٹیوٹوریل کے بتا سو سوائے دے ٹیوٹوریل کے بتا سو سی ایس ایس فلاٹنگ وائے او سی ایس ایس ان لائن وائے ٹھیک شو خا رازی سٹارٹ کچھ من با فلاٹنگ پراپرٹی سنگ اخ کو لائک او خطا سو یو ہیڈنگ واخ لے ایچ 1 ایچ 1 کے تا سو ہیڈنگ چ ساخ لے ہیڈنگ واخ لے ز ہیڈنگ ور کو ٹھیک شو یو بل نیمن ساخن ہم چھ دا ایس ٹو شو ٹھیک شو ایس ٹو لاز ویر کوم کوڈنگ کوڈنگ سی شو او دا سو سرا شے سٹائل لا سٹائل کے تاسو ایچ 1 ٹارگٹ کے ایچ 1 ہم ٹارگٹ کرو سٹائل کے ایچ 1 تاسو ٹارگٹ کرو بیک گراؤنڈ کلر ولا ویر کے بیک گراؤنڈ کلر آر ای ڈی ریڈ سی شو او تاسو اسٹوم ٹارگٹ کے اسٹو نام بیک گراؤنڈ کلر ور کے خا اسٹو لا تاسو بیک گراؤنڈ کلر ور کے بیک گراؤنڈ کلر دغلا ور کے بلو ویلیو ای بلو ٹھیک شو او دا کنٹرول اس کے لگی یو گورے دا سنگ رنگ سرا او من سیو نکڑن لگا چھ دا کنٹرول اس کے او دا دوڑم کنٹرول اس کے اس یو گر سنگ راغل ٹھیک شو حدا سے مکسر راغل حدا لا ویٹ او ہائٹ والا ویر کا ویٹ ویٹ زو والا ویر کام 30% دغلا ویر کام او ہائٹ والا ز سوری ہائٹ والا ز ویر کام 30 پکسل ٹھیک شو دغلا مو 30% دغلا مو 30 پکسل ور کو سی شو او دغلا ز ویڈ ور کام ویڈ ز دغلا ور کوم دغلا ز 30% ولا دغلا ز ویڈ ور کوم ٹھیک شو او ہائٹ پہ دغلا ز دمرا ور کم ٹھیک تو 30 پکسل بولا ہائٹ دغلا ور کم کنٹرول اسے کے بھی گو رہا ٹھیک شو ہائٹ پہ لگ زیاد کو ورتا دخت اب ہم 40 50 60 کا ورتا اور دخت ہم 60 ٹھیک شو کنٹرول اس ہوئے گو رہے خا ٹھیک بس خدی دیشی بالکل ٹک نہیں دیشی ٹھیک شو خا وستا سو دا سیکنڈ نمبر دا چھ دے گا نا فرسٹ نمبر سو دا فلوٹ کے اے فیل اور ٹی فلوٹ شو فلوٹ دا تا سو لیفٹ طرف تا کے لیفٹ طرف تا شو او دا بل شے دا فلوٹ کے فلوٹ او رائٹ طرف تا ٹھیک شو کنٹرول اس بس ہوا ہے دا فلوٹ مکڑو لیفٹ او دا اس ٹو میں رائٹ طرف تا فلوٹ کرو صحیح شو اس پہ گورے ون بلاک چھ دے دا غبا فلاٹ شی سی شو رائٹ سیڈ تا دا ریس لیف سیڈ تا فلاٹ شو دا چھ رائٹ سیڈ تا فلاٹ شو ٹھیک شو اٹ مین دا چھ ون بلاک چھ دے گورا دا ون بلاک دا غزینہ ونسا دا غیرے پیر دا فلاٹ شو دا ہم دا ون دا غزینہ دا غزینہ پیر فلاٹ شو سی شو خا نو دا شو مونگ سرا فلوٹنگ ٹھیک تو اس ٹیکسٹ الائن سی ایس ایس الائن چھ دا مونگ اخ کو سی دا سی ایس ایس الائن خو تاستا پتی چھ چرنگی بے الائن کوئے سی دا نو دخ کی مونگ نن ٹیکسٹ الائن کو سی دا ٹیکسٹ الائن ویر کو ٹی ایکس ٹی ٹیکسٹ او الائن دا تاستا پتا چھ دا تا سنٹر تا کولین شی سی این ٹی آر سنٹر او دا ما دیر تاستا کڑا دا چھ ٹیکسٹ وہ مونگ سنگا الائن کو سی شو ٹی ایکس ٹی ٹیکسٹ او بل دے او ٹیکس ڈیکوریٹ مو والو ٹیکسٹ الائن خا ٹیکسٹ الائن تا سو رائٹ تا کا ونم شی آر آئی جی سی شو کنٹرول دے سکے دو گورے تا سو خا دا غم سنٹر تا کرو او دا غم رائٹ طرف تا کرو ٹھیک شو نو دی طریقے سره تاسو ٹیکسٹ الائن کولای شي سیدو او دا طریقے سره تاسو فلاٹنگ کولای شي ګوره دا ٹیکسٹ شه دا په بلاک کې نه تاسو ریف نیفت رائٹ طرف تا وړای شي ٹھیک شو او فلاٹ شه تاسو یو ون بلاک شه دا
رایت لیفت طرف ته وړای شي. ټیک شو. ها نو دا شو چې دا چې موږ سره شول سی اس اس فلوټنګ او سی اس اس انلاین. ټیک شو. او دا ټیوټوریل زه په دغه ځای باندې ختموم او انشاءالله ملاوي کوم نیکسټ ټیوټوریل کې. فنحال خدای په امان.